بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد. السلام على ولي الله وحبيبه، السلام على خليل الله ونجيبه، السلام على صفي الله وابن صفيه، السلام على الحسين المظلوم الشهيد، السلام على عسير الكربات وكتيل العبرات. اللهم إني أشهد أنه وليك وابن وليك وصفيك وابن صفيك، الفائز بكرامتك، أكرمته بالشهادة وحبوته بالسعادة واجتبيته بطيب الولادة وجعلته سيدا من السادة وقائدا من القادة وزائدا من الزادة، وأعطيته مواريث الأنبياء وجعلته حجة على خلقك من الأوصياء، فأعذر في الدعاء ومنح النصح وبذل محجته فيك ليستنقذ عبادك من الجهالة وحيرة الضلالة. وقد توازر عليه من غرته الدنيا وباع حظه بالعرض للأدنى وشرى آخرته بالثمن الأوكاس وتكدرس وتردى في هواه وأسخطك وأسخط نبيك وعطاء من عبادك أهل الشقاق والنفاق وحملة الأوذار المستنجبين النار، فجاهدهم فيك صابرا محتسبا حتى صفك في طاعتك دمه واستبيح حريمه. اللهم فلعنهم لعنا وبيلا وعذبهم عذابا أليما. السلام عليك يا ابن رسول الله، السلام عليك يا ابن سيد الأوصياء، أشهد أنك أمين الله وابن أمينه، عشت سعيدا ومضيت حميدا ومت فقيدا مظلوما شهيدا، وأشهد أن الله منجز مع وعدك ومحلق من خذلك ومعذب من قتلك، وأشهد أنك وفيت بعبد الله وجاهدت في سبيله حتى أتاك اليقين، فلعن الله من قتلك ولعن الله من ظلمك ولعن الله أمة سمعت بذلك فرضيت به. اللهم إني أشهدك أني ولي لمن وعلاه
وعدو لمن عاداه. بأبي أنت وأمي يا ابن رسول الله، أشهد أنك كنت نورا في الأسلاب الشامخة والأرحام المطهرة، لم تنجسك الجاهلية بأنجاسها، ولم تلبسك المدلحمات من ثيابها. وأشهد أنك من دعائم الدين وأركان المسلمين ومعقل المؤمنين. وأشهد أنك الإمام البر التقي الرضي الزكي الحادي المهدي. وأشهد أن الأئمة من ولدك كلمة التقوى وأعلامه الهدى والأروة الوثقى والحجة على أهل الدنيا. وأشهد أني بكم مؤمن وبإيابكم موقن بشرائع ديني وخواتيم أملي، وكلبي لكلبكم سلم، وعمري لعمركم متبع، ونصرتي لكم معدة حتى يأذن الله لكم. فمعكم لا مع عدوكم. صلوات الله عليكم وعلى أرواحكم وأجسادكم وشاهدكم وغائبكم وظاهركم وباطنكم. آمين يا رب العالمين. صلوات بر محمد وآل محمد. دو رکعت نماز حد زیارت 40.
Muhammad Muhammad Salawat. Just requesting to please have a connection to the ladies, so requesting the brothers to sit in line so that we're able to connect to the ladies, inshallah. We will start the azan in 2 minutes. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله اللهم صل على أشهد أن محمد رسول الله أشهد أن أمير المؤمنين وإمام المتقين عليا ولي الله أشهد أن أمير المؤمنين وإمام المتقين عليا حجة الله حي على الصلاح حي على الصلاح حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل حي على خير العمل الله أكبر الله أكبر لا إله إلا الله لا إله إلا الله وصلى الله على سيدنا محمد وآله وسلم
أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله أشهد أن عليا ولي الله أشهد أن عليا أمير المؤمنين وأولاده المعصومين هجج الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل حي على خير العمل قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين الله أكبر بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الله أكبر سبحان ربي العظيم وبحمده اللهم صل على محمد وآل محمد سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر بحول الله بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الله أكبر اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين اللهم صل على محمد وآل محمد الله أكبر سبحان ربي العظيم وبحمده اللهم صل على محمد وآل محمد سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد بحول الله الله أكبر سبحان ربي العظيم وبحمده اللهم صل على محمد وآل محمد سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر
سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر بحول الله الله أكبر سبحان ربي العظيم وبحمده اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد يا لطيف ارحم عبدك الضعيف الله أكبر بسم الله بالله والحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين السلام عليكم ورحمة الله وبركاته الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد يا شديد القوى ويا شديد المحال يا عزيز يا عزيز يا عزيز ظلت بعظمتك جميع خلقك فاكفني شر خلقك يا محسن يا مجمل يا منعم يا مبذل يا لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش الكريم الحمد لله رب العالمين اللهم إني أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم اللهم لا تدع لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته
ولا سقما إلا شفيته ولا عيبا إلا سترته ولا رزقا إلا بسطته ولا خوفا إلا آمنته ولا سوءا إلا صرفته ولا حاجة هي لك رضا ولي فيها الصلاة إلا قضيتها يا أرحم الراحمين آمين رب العالمين. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله أشهد أن عليا ولي الله أشهد أن عليا حجة الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح حي على خير العمل حي على خير العمل قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره المشركون الله أكبر بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الله أكبر سبحان ربي العظيم وبحمده اللهم صل على محمد وآل محمد سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر بحول الله بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الله أكبر اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم صل على محمد وآل محمد الله أكبر سبحان ربي العظيم وبحمده اللهم صل على محمد وآل محمد سمع الله لمن حمده الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر أستغفر الله ربي وأتوب إليه الله أكبر سبحان ربي الأعلى وبحمده اللهم صل على محمد وآل محمد الله أكبر الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد بحول الله الله أكبر
سبحان ربي العظيم وبحمده. اللهم صل على محمد وآل محمد. سمع الله لمن حمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. استغفر الله ربي وأتوب إليه. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. بحول الله. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. سمع الله لمن حمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. استغفر الله ربي وأتوب إليه. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. اللهم صل على محمد وآل محمد. يا لطيف ارحم عبدك الضعيف. الله أكبر. بسم الله بالله والحمد لله كما هو أهله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. يا شديد القوى ويا شديد المحال، يا عزيز يا عزيز يا عزيز، ظلت بعظمتك جميع خلقك فاكفني شر خلقك. يا محسن يا مجمل يا منعم يا مفضل، يا لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أعوذ بك من نفس لا تشبع، ومن قلب لا يخشع، ومن علم لا ينفع،
ومن صلاة لا ترفع ومن دعاء لا يسمع. اللهم إني أسألك اليسر بعد العسر والفرج بعد الكرب والرخاء بعد شدة. اللهم ما بنا من نعمة فمنك، لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. السلام عليك يا رسول الله، السلام عليك يا خاتم النبيين، السلام عليك يا أمير المؤمنين، السلام عليك يا خديجة الكبرى، السلام عليك يا فاطمة الزهراء سيدة نساء العالمين، السلام عليك يا حسن بن علي المجتبى، السلام عليك يا حسين الشهيد كربلاء، السلام عليك يا علي بن الحسين زين العابدين، السلام عليك يا محمد بن علي الباقر، السلام عليك يا جعفر بن محمد الصادق، السلام عليك يا موسى بن جعفر الكاظم، السلام عليك يا علي بن موسى الرضا، السلام عليك يا محمد بن علي الجواد، السلام عليك يا علي بن محمد الهادي، السلام عليك يا حسن بن علي العسكري، السلام عليك يا حجة الله يا ابن الحسن يا صاحب الزمان، السلام عليك يا شريك القرآن، السلام عليك يا كعبة الإيمان، السلام عليكم جميعا ورحمة الله وبركاته. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك توعا وتمتعه فيها طويلا. اللهم صل.
بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون
ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون
ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. اللهم صل. سورة مباركة الفاتحة. صلوا على محمد وآل محمد. मैं सुए करबला जा रहा था, पढ़ता सल्ले अला चलते चलते। मैं सुए करबला जा रहा था, पढ़ता सल्ले अला चलते चलते। मैं सुए करबला जा रहा था, पढ़ता सल्ले अला चलते चलते। पढ़ता सल्ले अला चलते चलते। पी रहा था मवद्दत के सागर, आ गया था
چلتے چلتے میں سوئے کربلا جا رہا تھا، پڑھتا صلی اللہ چلتے چلتے شاہ کرب و بلا کی زیارت کرنے نکلا تھا میں اپنے گھر سے، شاہ کرب و بلا کی زیارت کرنے نکلا تھا میں اپنے گھر سے، جو قضا ہو گئی تھیں نمازیں ہو گئی وہ ادا چلتے چلتے، اللہم صلی علی شاہ کرب و بلا کی زیارت کرنے نکلا تھا میں اپنے گھر سے، جو قضا ہو گئی تھیں نمازیں ہو گئی وہ ادا چلتے چلتے، کچھ قدم ہوئے بڑھا شہ کی جانب، کچھ قدم شہ بڑھے حر کی جانب، کچھ قدم ہوئے بڑھا شہ کی جانب، کچھ قدم ہوئے کچھ قدم شے بڑھے حر کی جانب، کچھ قدم شے بڑھے حر کی جانب، بخش دی چند لمحوں میں شہ نے حر کی ساری خطا چلتے چلتے، لگ رہا ہے کہ میری لحد میں، لگ رہا ہے کہ میری لحد میں کوئی سورج طلوع ہو رہا ہے، لگ رہا ہے کہ میری لحد میں کوئی سورج طلوع ہو رہا ہے، کوئی سورج طلوع ہو رہا ہے، دوستوں نے کفن میں رکھی تھی، دوستوں نے کفن میں رکھی تھی، تھوڑی خاک شفا چلتے چلتے، میں سوئے کربلا جا رہا تھا، پڑھتا صلی اللہ چلتے چلتے، صلوات علی محمد و آل محمد۔ رباب بیٹھی شہ دین کی قبر پر،
تھی محو اس طرح سے کہ ہٹتی نہ تھی نظر زینب بڑی یہ دیکھ کے، بولی جھکا کے سر، اٹھئے بہت ہے دور کا بھابھی ابھی سفر، ایک آہ کی رباب نے یوں پھٹ گیا جگر، بولی تڑپ کے زینب مضطر سے نوحگر، بیٹا ہے کربلا میں تو بیٹی ہے شام میں، بیٹا ہے کربلا میں تو بیٹی ہے شام میں، کیجے دعا یہ بار گہے خاص و عام میں، سو جاؤں میں بھی قبر شہ تشنا کام میں، حسرت نہیں کچھ اور میں اب جی کے کیا کروں، جی کے کیا کروں، اصغر سے دھارے سامنے نظروں کے آپ کی، توڑا ہے دم سکینہ کی گودی میں آپ کی، جولی میں کچھ رہا نہیں بی بی رباب کی، یہ آ گئے گے دور میں اب جی کے کیا کروں، جی کے کیا کروں، جس سے تھا زندگی میں اجالا چلا گیا، 6 ماہ جس کو گود میں پالا چلا گیا، بی بی ہمارا ہنسلیوں والا چلا گیا، کیا رہ گیا بور میں اب جی کے کیا کروں، جی کے کیا کروں،
مانگے گی مجھ سے فاطمہ سغرا جو بھائی کو دوں گی جواب کیا میں بھلا غم ستائی کو کیا منہ دکھاؤں احمد مرسل کی جائی کو جینے کے گئے یہ طور میں اب جی کے کیا کروں جی کے کیا کروں شوہر ہے میرے ساتھ نہ بیٹا ہے پاس میں دیکھوں میں کس کی راہ جیوں کس کی آس میں کیا رہ گیا ہے جسم کی بوسیدہ سانس میں جی چکی بس اور میں اب جی کے کیا کروں میں اب جی کے کیا کروں سورۃ المبارکۃ الفاتحہ رحم الله من قرأ سورة المباركة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم وبه نستعين. صلى الله عليك يا سيدي يا مولاي يا رسول الله وعلى أهل بيتك المظلومين. صلى الله عليك يا سيدي يا مولاي وابن مولاي يا أبا عبد الله يا رحمة الله الواسعة ويا باب نجاة الأمة يا غريب يا مظلوم يا أتشان كربلاء ما خاب من تمسك بكم والأمن من لجأ إليكم سادتي
يا ليتنا كنا معكم فنفوز والله فوزا عظيما. صلى الله عليه وسلم. I don't mean to lecture you this afternoon, but just a couple of remarks with regards to the legacy of Imam al-Hussein alayhi salam, and inshallah we'll continue. I want to share with you all a couple of really short lines from the final supplication and the final dua of Sayyid al-Shuhada al-Hussein alayhi salam as he utters on the day of Ashura in the final moments of his life. And to give you a little bit of context in regards to the station and the uniqueness of Sayyid al-Shuhada al-Hussein alayhi salam, one of the members of the army of Umar bin Sa'ad, a man by the name of Hilal bin Nafi', he narrates. He states, كنت واقفا نحو الحسين عليه السلام وهو يجود بنفسه. He states that Imam al-Hussein alayhi salam, by this time, he had fallen down from his horse. He had a boulder which had struck his forehead. He had lifted up his shirt in order to remove the blood from falling down into his eyes. And Hurmala ibn Kahil had taken an arrow that had struck through the chest of Imam al-Hussein alayhi salam. The Imam alayhi salam tried to remove it from the front of his chest, but he was unable to do so. So the Imam alayhi salam removed the arrow from his back. At this moment, Umar bin Sa'ad, he calls out to the army and he states, "O archers, if you have an arrow, strike it at the son of Ali. If you don't have an arrow, then pick up a spear. And if you have none, then pick up anything on the ground." And at that moment, 4,000 individuals struck your master Hussein alayhi salam. The Imam alayhi salam at this moment had fallen down from the horse, and this man, he then states, "I was approaching the body of Abu Abdullah in order to end his life. كنت واقفا نحو الحسين وهو يجود بنفسه." And he states, and the Imam alayhi salam, in that state, he was already struggling to live. He was already seeking toward grasping his last breaths. And he continues, فَوَاللَّهِ مَا رَأَيْتُ قَتِيلًا قَطْ مُدَمَّخًا بِدَمِهِ أحسن وجها ولا أنورا. He states, and that when the Imam alayhi salam was in that state, and as I was approaching him in order to end his life, I swear I've never seen someone who had lost everything and who was as wounded as Hussein alayhi salam, yet in that state his face was so beautiful and so luminous. These are not the words of Rasulullah. These are not the words of a lover of Hussein. These are the words of his enemy. He states, وَلَقَدْ شَغَلَنِي نُورُ وَجْهِهِ عَنِ الْفِكْرَةِ فِي قَتْلِهِ. He states, and as I was looking at the face of Hussein alayhi salam, I became so busy in appreciating how beautiful this man was that I forgot that my job was to kill him. And he states, I looked over at the body of Hussein alayhi salam in this state. As the Imam alayhi salam kana yajudu binafsih, as he's struggling just to live. And I heard him call out these lines. وَلَمَّا اشْتَدَّ بَهِ الْحَالَ رَفَأَ طَرَفَهُ إِلَى السَّمَاءِ وَقَالَ. He said, in that state, I looked over at the face of Hussein alayhi salam. He couldn't get up. He couldn't prostrate. He couldn't sit up. He couldn't even raise his hands to supplicate. So he lifted his eyes to the sky and he began to recite these lines. He began to call out, Allahumma anta muta'ali al-makan, adhim al-jabarut, shadid al-mihal, ghaniyun al-khalaiq, arid al-kibriya, qadirun ala ma tasha. He began to praise Allah subhanahu wa ta'ala in an incredibly unique way. And I'm not going to get into the whole dua, but just 2 or 3 points from this supplication. Normally, I want you to imagine the state of your master Hussein. Normally, when someone is in a state of utter
and absolute desperation, what do they communicate to Allah subhanahu wa ta'ala? They call out names of God's mercy and His compassion and His proximity. When someone is sick, we all gather together and we recite أَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَا وَيَكْشِفُ السُّوءَ. We call out يَا غِيَاثَ الْمُسْتَغِيثِينَ يَا أَرْحَمُ الرَّاحِمِينَ يَا خَيْرُ الْغَافِرِينَ. We call upon names of God that draw His proximity to us. What does it mean when we state أَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ? We are saying, oh Allah, you are the one who responds to the desperate. Who was more desperate than Hussein? Who was under more difficulty than Hussein alayhi salam? Yes, we've been talking about the last couple of nights that Hussein alayhi salam, the only thing that he sees is Allah subhanahu wa ta'ala. But that's for his own life. Hussein was a man of courage, a man of loyalty. How about his women and his children? What were they going to have to endure after him? Yet Hussein alayhi salam, he doesn't call upon God by names of proximity, nor does he call upon Allah subhanahu wa ta'ala in a state of desperation. What does he state? He states, Allahumma anta muta'ali al-makan, adhim al-jabarut, shadid al-mihal, ghaniyun an al-khalaiq. He states, oh Allah, you are the all-high, you are the all-magnificent. Anta ghaniyun an al-khalaiq. Oh Allah, my deeds, my efforts on this day, you don't need any of them. Meaning even in that state, Imam al-Hussein alayhi salam still felt that he could give more. We continue. The Imam alayhi salam, in the state of supplication, qadirun ala ma tasha, qareeb al-rahma, sadiq al-wa'ad, sabiq al-ni'ama, hasan al-bala. The Imam alayhi salam, he continues. And he states, oh Allah, I am in this state, yes, and I have lost my brothers, and I have lost my children, and I've lost all of my friends, and I'm in the moments where I am going to lose my own life. But, أَنْتَ سَابِغُ النَّأَمَا حَسَنُ الْبَلَى. Oh Allah, I'm drowning in your blessings. And this trial and tribulation that I'm in, حَسَنُ الْبَلَى, it's beautiful to me. This is the difference. That even in that state, Abu Abdullah al-Hussein alayhi salam saw everything that he experienced as him drowning in the blessings of Allah subhanahu wa ta'ala. Hasanul bala, and this trial that you're putting me through, I see it as something that draws contentment in my heart. He continues. Again, we'll cut out some of the lines until the end. Normally when we supplicate, normally when we make dua, normally even when we follow in the custom of the du'as of Ahlul Bayt, we begin by praising God. We begin by speaking to His magnanimity. At the end of the dua, we always have an ask. Oh Allah, forgive my sins. Oh Allah, let me go for Hajj. Oh Allah, let me get married. Oh Allah, let me have children. We always have an ask at the end of the supplication. Otherwise, what it is that we're supplicating for? In these moments in the life of Hussein alayhi salam, what would we expect for Imam Hussein? We would expect him at the very least to say, oh Allah, grant me paradise for all of my efforts. Oh Allah, have mercy upon my women and on my children, right? This is what we would expect from even a man in that state of Hussein as Abu Abdullah al-Hussein was. Yet look at the uniqueness of the communication between Hussein and his Lord. At the end of the dua, he states, in order to finally make that ask, in that state, as he's breathing his last breaths, he calls out, Allahumma ahkum baynana wa bayna qawmina, فإنهم غرونا وخذلونا وغدروا بنا وقتلونا ونحن إترة نبيك محمد صلى الله عليه وآله. He says, oh Allah, everything that you have surrounded me with on this day, I see it as a pleasure. I see it as a blessing. I see it as an opportunity for me to get closer to you. But oh Allah, as my soul is about to leave my body, my one ask is that you differentiate between us and you differentiate between them. That because this is the community of my grandfather,
who out of mercy preached to them, sought to bringing them out of darkness into light, out of ignorance into knowledge. وَإِنَّهُمْ قَتَلُونَا وَغَدَرُوا بِنَا. Yet they deceived us, and they imprisoned us, and they oppressed us, and they killed us, and they demolished us in this most horrific way. And on this day of the Arba'een of Imam al-Hussein alayhi salam, like we know symbolically, we demonstrate to Sayyid al-Shuhada, إن كان لم يجبك بدني عند استغاثتك ولساني عند استنصارك فقد أجابك قلبي وسمعي وبصري. We state in the ziyarah to Imam al-Hussein alayhi salam that, O Abu Abdullah, though my body was distant from you and my tongue was unable to respond to your call, yet today with my sight and with my heart and with my being and with these tears and with these sighs and with these screams, I'm here at your service, O Abu Abdullah. So this little bit of service that we offer at the conclusion of these days of majlis for Imam al-Hussein alayhi salam is the best that we can do, and that which has been encouraged to us by the Prophet and his family alayhim salam. It is said that on the 20th of the month of Safar, Jabir ibn Abdullah al-Ansari, this companion of the Messenger of God, sallallahu alayhi wa alih, he left Medina after hearing the tragedy of Imam al-Hussein alayhi salam. So he leaves the city of Medina with a companion of his, a man by the name of Atiyya al-Awfi. And it is said that he was very elderly in age, and perhaps he was even blind by this day. Yet he sought the companionship of this friend of his, Al-Atiyya, and he told him, please let us make the journey toward going to visit the beloved of my of my messenger, sallallahu alayhi wa ala. It is said that Jabir ibn Abdullah al-Ansari, of course, he is the first one to visit the grave of Imam al-Hussein alayhi salam. It is said that on the 20th of Safar, they finally reached the river Euphrates. He tells Atiyya, he says, "Oh Atiyya, take me to the river Euphrates so I can perform ghusl before I visit my master, Abu Abdullah al-Hussein." It is said that he goes and he alights himself from his horse, he washes his body, and then he removes a little bit of perfume and he puts it on his body. Atiyya, he asks him, he says, "Oh Jabir, what are you doing?" He says, "Before I go and I visit the body and the grave of my beloved Abu Abdullah al-Hussein, let me wear some clean garment and let me have a good fragrance." It is said that at this moment, from a distance, they saw the grave of Imam al-Hussein alayhi salam. That grave that Imam Zainul Abidin writes on it, هَذَا قَبْرُ أَبِي عَبْدِ اللَّهِ الْحُسَيْنِ عَلَيْهِ السَّلَامِ الَّذِي قُتِلَ أَتْشَانًا. They knew that that was the grave of Imam al-Hussein because on it Imam Zainul Abidin said that this is the grave of my father Abu Abdullah Hussein, the son of Ali, the one who was killed thirsty on the day of Ashura. From a distance, Jabir ibn Abdullah al-Ansari, he was so overwhelmed with grief and emotion, he was unable to see where he was walking. So he tells his friend Atiyya, he says, "Oh Atiyya, awsilni ila qabr habibi Abi Abdullah." He says, "Take me by my hand and draw me closer toward the grave of my beloved Abu Abdullah al-Hussein alayhi salam." It is said he begins to take those small steps toward the grave. Atiyya begins to rush because he is also so overwhelmed with emotion. So Jabir says, "Oh Atiyya, I heard my beloved Rasulullah say that when you visit any one of our graves, take small steps because it increases in our reward. So let us walk slowly to the grave of Hussein." At this moment, finally, Jabir ibn Abdullah al-Ansari, he reaches the grave of Imam al-Hussein alayhi salam. He falls down to the ground. He places his hand on the grave and he begins to scream out 3 times, "Ya Habibi, Ya Hussein, oh my beloved, oh Hussein, why is it that you do not respond to me?" And then he looks toward the grave and he says, "Oh Abu Abdullah, I know why you don't respond to me. Because they sat on your chest and they severed your head, oh Abu Abdullah. They dismembered your limbs. But I remember you sitting in the lap of Rasulullah. I remember you sitting on the back of Rasulullah sallallahu alayhi wa ala.
At this moment, they began to hear some noise. So Atiyah, he looks toward Jabir and he says, oh Jabir, where would you like to go? Because it's seemingly that there's some commotion from the direction of Damascus. At this moment, Jabir ibn Abdullah al-Ansari, he says, oh Atiyah, let us go behind some of these palm trees, because if they are Banu Umayyah, we have to retreat back to Medina. But if that's my master Zayn al-Abidin, then let us wait and greet him. While on the opposite side, it is said that Nu'man ibn Bashir, he was tasked with the responsibility of bringing the caravan of Lady Zainab and Imam Zayn al-Abidin back to Medina. But as they had hit one crossroads on the way from Damascus toward Medina, Nu'man ibn Bashir, he looks toward Imam Zayn al-Abidin and he says, O grandson of God's messenger, if we take this path, you can go back to Medina. But if you like, we can take this path and you can go and visit your father's grave. At this moment, Zayn al-Abidin, he looks toward his Aunt Zainab and says, oh my Aunt Zainab, would you like to go back to Medina? Or would you like to go and visit Karbala one final time? So Zainab alayhi salam, she says, oh Nu'man, take us toward the graves of our beloveds. So it is said that at this moment, the calls were made. People began to scream and began to cry as they entered into that battlefield of Karbala. Jabir ibn Abdullah al-Ansari is hiding behind these palm trees. And from a distance, he sees all of the family of Ahlul Bayt scattering toward the graves of their loved ones. You know what happens at this moment? It is said that Jabir, he sees Imam Zayn al-Abidin from a distance. Can I tell you something? Imam Zayn al-Abidin, it was so difficult for him to express his emotion during the course of these last several weeks. He wasn't able to weep. He wasn't able to grieve. He wasn't able to express his emotion. He had to remain strong. But from a distance, when he sees his uncle Jabir ibn Abdullah al-Ansari, he says, "Oh Jabir, ha huna qutila rijaluna. Ha huna subya nisa'una." He says, oh Jabir, that this is the land where our men were killed. This is the land where our women were imprisoned, one by one. I don't know exactly what takes place within that conversation, but we can speculate. He says, this is the place where my brother Ali al-Akbar was struck. My father Hussein ran toward him. He tried to embrace him, but by that moment it was too late. He says, oh my uncle Jabir, at this moment, this is where the location where Qasim was struck. One by one he explains to him, and then he says that, oh my uncle Jabir, you see that grave next to the river Euphrates? That's the grave of my uncle Abu al-Fadl al-Abbas. He went to go and bring some water, but his hands were severed. Usually when a man falls down from his horse, he has his hands to protect him. But my uncle Abu al-Fadl al-Abbas, he falls flat on his face. One by one, he begins to recite to him the tragedy of all of those that were experienced on the day of Ashura, until Jabir, he says, oh my nephew Zayn al-Abidin, tell me what happened to my beloved Hussein. At this moment, Imam Zayn al-Abidin alayhi salam, he begins to narrate to Jabir ibn Abdullah al-Ansari what happened to his father Abu Abdullah. He says he went out and he was lonely, but before that, listen to this, he says before he went out his final time, my father came to embrace me. He came to give me his last possessions. He came to give me his last will. And one of those lines that my father told me, he says, oh Ali Zayn al-Abidin, when you go back to Medina, tell my Shia that I said salam. For even in those last moments of Abu Abdullah, he was thinking about every single one of you, O Jabir. He says that my father went out, but he was all alone. There were 30,000 ready to shed his blood, when all of a sudden a man came and he struck my father with a boulder on his head. Another man struck him with an arrow in his chest. That my father Hussein had fallen, and all of a sudden there were men from the right and from the left who began to annihilate the body of my father Abu Abdullah al-Hussein. One man took an arrow which severed through the throat of Imam al-Hussein. Another man took a dagger and struck it through the chest of Imam al-Hussein. And Sinan ibn Anas and Shamr ibn al-Jawshan began to sever the head of Imam al-Hussein. But at this moment, Jabir, perhaps he saw Zainab alayhi salam, and Imam Zayn al-Abidin said, oh Jabir, you see this hill? This is the hill where my Aunt Zainab was standing on as she was watching everything unfold.
Can you imagine the scene? Rabab, she goes toward the grave of her son Ali al-Asghar. That every one of the women, they go toward the graves of their sons and of their husbands. And it is said that before they left Damascus, Lady Zainab alayhi salam insists that all of the heads of all of the shuhada are brought back toward Karbala. It is said that at that moment when she reaches the grave of Imam al-Hussein alayhi salam, she is weeping and grieving over it, and she removes from a small cloth the head of Abu Abdullah al-Hussein, looking toward Imam Zain al-Abidin as if to say, let us grant the head of Abu Abdullah a proper burial. At this moment it is said they began to weep, they began to grieve. I don't know what it is that they had to experience, but only a few days later, as they left Damascus toward going back toward the city of Medina, it is said that at that moment when they had reached the city of Medina, Imam Zain al-Abidin alayhi salam, he calls a man by the name of Bashir ibn Hadlam, and he says, oh Bashir, he says, your father used to be a poet and he used to recite some fada'il for us, the Ahlul Bayt. He said, recite some lines over the tragedy of my father, Abu Abdullah. At this moment, it is said that he begins to recite some lines of poetry. From a distance, there was a lady. She hadn't yet heard the details of the news yet. At this moment, this lady approaches and said, what was that news? What was that report? What was that line of poetry that you recited for my son Hussein? Who is this lady? This lady is al-Baneen. At this moment, Bashir says, oh my lady al-Baneen, condolences to you on what happened to your son Abdullah. She says, I didn't ask about Abdullah. Tell me about what happened to my son Hussein. At this moment, he says that condolences, oh Baneen, on the tragedy of your son Uthman. She says, I don't ask you about Uthman, I ask you about my son Hussein. At this moment, he says, condolences on the tragedy of Jaffer. She says, I told you, don't tell me about Jaffer or Abdullah, tell me about Hussein. At this moment, it is said that Bashir says, oh al-Baneen, let me tell you what happened to your son Abul Fadl Abbas. They severed his right and left arm. They struck an arrow which pierced through his eye. At this moment, al-Baneen says, I know that if my son Abbas fell, then I know what happened to my son Hussein. Ya Hussein, Ya Hussein, ما تقصر. Ya Hussein, Ya Hussein, Ya Hussein. Ya Hussein, Ya Hussein. शाम जाते हुए रोके सजाद ने कहा अस्सलाम ऐ बेकस बाबा बेकस बेटे का सलाम अस्सलामु अलैक या गरीब हुसैना मैं एक बेकस परदेसी हूँ मैं लौट के आऊँगा मैं एक बेकस परदेसी हूँ मैं लौट के आऊँगा मैं एक बेकस परदेसी हूँ मैं लौट के आऊँगा मैं एक बेकस परदेसी हूँ मैं लौट के आऊँगा
ہو تم پہ سلام میرا اے میرے غریب پدر ایک قافلہ تھا تیرا ایک میں بھی چلا لے کر ہو تم پہ سلام میرا اے میرے غریب پدر ایک قافلہ تھا تیرا ایک میں بھی چلا لے کر میں ابن حسین ہوں اے بابا ظالم کو بتاؤں گا میں ایک بے کس پردیسی ہوں میں لوٹ کے آؤں گا میں ایک بے کس پردیسی ہوں میں لوٹ کے آؤں گا میں ایک بے کس پردیسی ہوں تیری پیاری سکینہ بھی میرے ساتھ سفر میں ہے ہر گام پہ شہزادی بھائی کی نظر میں ہے تیری پیاری سکینہ بھی میرے ساتھ سفر میں ہے ہر گام پہ شہزادی بھائی کی نظر میں ہے میں دھوپ میں رہ کر اے بابا میں دھوپ میں رہ کر اے بابا اسے سائے میں لاؤں گا میں ایک بے کس پردیسی ہوں میں لوٹ کے آؤں گا میں ایک بے کس پردیسی ہوں میں لوٹ کے آؤں گا میں ایک بے کس پردیسی ہوں میں لوٹ زینب کو بن چادر جب دیکھ نہ پاؤ گے ہے نو کس نا سے پھر قرآن سناؤ گے زینب کو بن چادر جب دیکھ نہ پاؤ گے ہے نو کس نا سے پھر قرآن سناؤ گے آواز میں تیری اے بابا آواز ملاؤں گا میں ایک بے کس پردیسی ہوں میں لوٹ کے آؤں گا میں ایک بے کس پردیسی ہوں میں لوٹ کے آؤں گا سادات کربلا سادات کربلا چہلم کو کربلا میں جب آئی وہ بیبیاں سادات کربلا جواب زیادہ لو سادات کربلا چہلم کو کربلا میں جب آئی وہ بیبیاں
سادات کربلا سادات کچھ بیاں یہاں ہے کچھ بیاں وہاں کرتی ہوئی فغاں کرتی ہوئی فغاں بکھری ہوئی تھی مقتل سرور میں جا بجا سادات کربلا سادات کربلا چہلم کو کربلا میں جب آئی وہ بیبیاں سادات کربلا سادات ایک بی بی دشت خونی میں جاتی ہے نہر پر کہتی بچشم پر کہتی بچشم تر اے عباس دینے آئے ہیں پرسا سکینہ کا سادات کربلا سادات کربلا چہلم کو کربلا میں جب آئی وہ بیبیاں سادات کربلا سادات کربلا گٹ گٹ کے لادلی تیری زندان مر گئی تربت وہیں بنی تربت وہیں بنی اے بھیا وہ قید سے نہ ہوئی مر کے بھی جدا سادات کربلا سادات کربلا چہلم کو کربلا میں جب آئی وہ بیبیاں سادات کربلا سادات کربلا محمد وآل محمد صلوات اللهم صل على محمد وآل محمد السلام عليك يا رسول الله السلام عليك أمير المؤمنين علي بن أبي طالب السلام عليك فاطمة الزهراء سيدة النساء العالمين السلام عليك حسن المجتبى السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين وعلى أخيك الفضل العباس أختك زينب وبنتك سكينة جميعا ورحمة الله وبركاته السلام عليك غريب الغرباء سلطان أبو الحسن مولانا علي بن موسى رضا كن شفيعنا وشفيع والدينا في يوم الجزاء وفقنا الله لذاتك مولا صلاة والسلام على آبائك الطاهرين وأبنائك المعصومين وعلى أختك فاطمة المعصومة جميعا ورحمة الله وبركاته السلام عليك مولانا صاحب العصر والزمان السلام عليك خليفة الرحمن السلام عليك إمامنا وإمام الإنس والجن أجل الله لك ما وعدك من النصر وظهور الأمر السلام عليكم يا أهل البيت النبوة جميعا ورحمة الله وبركاته اللهم صل على محمد وآل محمد اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنوا أرزك طوعا وتمتعوا فيها طويلا اللهم صل على محمد وآل محمد